ناظرين هتي ٻي اهم خبر اوهان سان شيئر ڪندا هلون حيدرآباد کان Sindh high court circuit bench ۾ police هٿان کنڀي گم ڪيل نوجوان ماجد علي ڪيريو جي ڪيس بابت داخل درخواست تي ٻڌڻي ٿي آهي عدالتي حڪم تي ڊي ايس پي ڪيس بابت تفصيلي رپورٽ جمع ڪرائي ڇڏي آهي عدالت ۾ درخواست گذار جي وڪيل موقف اختيار ڪيو آهي ته نوجوان ماجد علي ڪيريو کي نوابشاهه جي لانڍي واري علائقي مان مبينا طور اغوا ڪري گم ڪيو ويو ۽ ٽن ڏينهن کانپوء ڪوڙي ڪيس ۾ سندس گرفتاري ظاهر ڪئي وئي، خبر جي حوالي سان اوهان کي هڪ ڀيرو ٻيهر ٻڌائيندا هلون Sindh high court circuit bench ۾ police هٿان کنڀي گم ڪيل نوجوان ماجد علي ڪيريو جي ڪيس بابت داخل درخواست تي ٻڌڻي ٿي، عدالتي حڪم تي ڊي ايس پي ڪيس بابت تفصيلي رپورٽ جمع ڪرائي ڇڏي، عدالت ۾ درخواستگذار جي وڪيل موقف اختيار ڪيو آهي ته نوجوان ماجد علي ڪيريو کي نوابشاهه جي لانڍي واري علائقي مان مبينا طور اغوا ڪري گم ڪيو ۽ ٽن ڏينهن کانپوء ڪوڙي ڪيس ۾ سندس گرفتاري ظاهر ڪئي آهي. تفصيل معلوم ڪنداسين حيدرآباد جو رپورٽر شبير ابڙو اسان سان لائين تي موجود آهي شبير اپڊيٽ ڪجو وڌيڪ ڇا تفصيل آهن. جي بلڪل Sindh high court circuit bench Hyderabad ۾ Nawabshah جي لانڍي واري علائقي مان کنڀي گم ڪيل نوجوان جي بازيابي لاء داخل درخواست تي ٻڌڻي ٿي آهي جيڪو آ ته ڊي ايس پي عدالتي حڪم تي ڪيس داخل ڪري ۽ کنڀي گم ٿيل خلاف داخل ڪيس بابت تفصيل رپورٽ جمع ڪرائي جيڪو آ ته وڪيل عدالت کي آگاهي ڪئي ته لاڳاپيل عدالت 23 نومبر تي S S P Shaheed Benazirabad کي ڪيس داخل ڪرڻ جو حڪم ڏنو هو پر ڪيس ٽن ڏينهن بعد داخل ٿيو جڏهن ته وڪيل عدالت کي استدعا ڪئي ته پوليس کنڀي گم ڪيل نوجوان جي گرفتاري ڪوڙي ڪيسن ۾ ظاهر ڪئي آهي معاملي جي جاچ فرض شناس عملدار کان ڪرائي وڃي، جيڪو آ ته عدالت ڌرين جا دليل ٻڌڻ بعد ڊي I جي سنڌ کي حڪم ڏنو ته معاملي جي جاچ D S P Siraj Ahmed Lashari کي ڏني وڃي، جيڪو آ ته جاچ مڪمل ڪري 20 ڏينهن بعد تفصيلي رپورٽ عدالت ۾ جمع ڪرائي وڃي، جيڪو آ ته ڳوٺ عبدالنبي لکمير. جيڪو آهي ڳوٺ عبدالغني لکمير جي رهواسي عبدالرزاق کيريو پنهنجي وڪيل عرفان خاصخيلي معرفت عدالت ۾ درخواست داخل ڪرائي هئي، جنهن درخواست ۾ ڄاڻايو ته 16 آڪٽوبر تي ڪار ۾ سوار اڻڄاتل ماڻهو ڀاء ماجد علي کيريو کي کنڀي ويا هئا، درخواست تي ٻڌڻي جسٽس عدنان الڪريم ميمڻ ۽ جسٽس عدنان اقبال چوڌري تي مشتمل ڊويزن بئنچ ڪئي. جي. شبير اپڊيٽ ڪرڻ لئي اوهان جي وڏي مهرباني.